oo beer qandaca indhaha laiga shubaayey oo inta dabka la saaro markuu kululaado kadib la dilaaciyo dhibic aa indhaha laiga siinaa ishaana dhibica laiga siinaa xilligaas xanuun badan ayaan la kulmaayey. Assalaamu calaykum waraxmatullaahi wabarakaatu, waa idin salaamay asxaabta igu xiran ree youtube maasha allah. Sidoo kalena waxaan kaga mahad celinayaa sida quruxda badan aa janalkaygan ugu soo biiraysaan, waxaana idin ka raali gelinayaa fiidiyoyadeeda maalmahan hag idinka galeen. Insha allah waa idiin soo bidi doonaa fiidiyoyo badan oo waxtar leh, waa idiin soo geli doonaa insha allah. mashquul la iska jiro alxamdulilah. Axbaabii, waxaan rabay maanta inaan ka hadlo mowduuc runtii aniga igu leh saameyn igu yeeshay, sidoo kalena haddaana laga hortegin gabdho badan ama wiilal badan ama caruur badanba saameyn ku yeelanayo. Mowduucaasna wuxuu yahay aniga sababtee ku indha beelay. Okay axbaabii, waxaan ka hadlayaa taariikhdii aan ku indha beelay, xilligaa indha beelay weliba aniga oo soo koobayay, maxaa yeelay waqti badan waan ka hadlay, dad badan oo ogeyna waa laga yaabaa in ay jiraan. Waxaan indha beelay 2007 ayaan indhaha beelay, totally blindna waxaan noqday 2008 sanad kadib. Okay axbaabii, waxaan ku indha beelay xanuun loo yaqaano glaucoma, xanuunkaas oo rabo maanta in aan bulshadeyda kala hadlo. Runtii waa xanuun la dareemi karin qofka markuu kuu soo casiibayo, kadibna qofku u geeni karo haddaana laga taxadarin in indhoolnimo sax inuu u keeni karo ama indhihi sidii uu ku weyn karo. Okay axbaabi, glaucoma waa biyo indhaha ku furto, kadibna qofku wuxuu leeyahay fursad bilooyinka ugu horeysa, tusaale 4 bilood ilaa 6 bilood wax waa laga qaban karaa, qofku waa loo dadaali karaa, laakiin sanad ama 2 sano kadib waxba lagama qaban karo oo rajo ma lahan. Tabcan aniga markaan kow indhaha beelayay waxaan kusoo aaday Soomaaliya oo dagaal ka jiro qaxi Ethiopia. Okay 2007 markay Ethiopia waddanka soo gelaysay yaan anaka qaxnay. Okay Muqdisho akiid waa ka baxay, waxaan aaday dhanka iyo gobollada Soomaaliyana tabcan xilligaa xaalad adag ayay ku jirtay. Indhihii markii waxaa igu bilowday sidii markii aan socdo kale horteyda inay biyo yaalaan oo kale, maxaa igu bilowday oo kale caad inay indhaha iga soo fulayaan. Kadib anna waan yaraa oo si fiican waxaa indhahayga yacni xaaladooda si fiican umaanan gudbi karin oo muu sheegi karin, wax dabiiciyeena ila ahayd runtii. Sidoo kalena reerka imay fahmin. Kadib marmarka qaar waan sheegan jiro, waxaan dhihi jiray waxaan dareemayaa sidii inay indhaha biyo iga aadan yihiin, waxaan dareemayaa indhaha inuu caad iga saaran yahay, waxaasaan dareemayaa. Kadib maalmo saas u ahaadana waxaan bilaabay habeenkii inaan wax arki waayo oo waagi markuu soo iftiimo aan wax arko, yacni maalintii marka qoraxda soo iftiinto kale wax waan arkayaa, guriga wax kasta waan ka qaban karaa, wax kastana waan u jeedaa. Laakiinse xilligii oo habeenki la gaaro ama mugdi ay tahay ama roobka oo yahay oo kale jawiga waxba ma arkaan. Kadib waa isla yaabay anigoo xaaladay sidii ah ayaa waxaan tegay iskuul la geeyey. Iskuulkii markii la geeyey oo galaaskii fadhiistay ayna wax waan ujeedi waayey, sabuurad waa arki waayey. Markii dambe sabuurada aan soo macalinkii soo istaajiyey, sabuurada meesha ugu dhow markaa soo istaagana waan arki waayey. Macalinka madaxa ayuu iga salaaxay, wuxuu igu dhahay reerkaaga u tag una sheegnaadan waxba ujeedin, dhaqtarnaad u baahan tahay. Kadib waan soo baxay anigoo yaaban guriga. Runtii markaan soo aadayay waddada marna way iga lumaysay, marna waan helayay, yacni marna wax baan arkayay marna ma arkaynin, oo maxaa u maleeyay waddada dhan inay caad iga saaran tahay. Guriga markaa imaadaan reerka arrinta u sheegay. Alxamdulillah anaka horta Soomaaliya ka dhalanay, sanaacad Soomaaliya marka hore lagula dadaalay. Markii aragtay inaan habeenkii wax arkaynin markii la arkay, oo maalintii wax arkaayo, waxaa la dhahay gabadhaan waxay qabtaa habeeniso, marka waa in beer la kululeeyaa indhahana looga shubaa. Soo beerkaasaa la kululeynayaa indhaha laga shubaayey, muddo bil ah yaa arrinta socotay oo beer qandaca indhaha laiga shubaayey oo inta dabka la saaro markuu kululaado kadib la dilaaciyo dhibic aa indhaha laiga siinaa ishaana dhibica laiga siinaa. Xilligaas xanuun badan ayaan la kulmaayey markii baashas lagu dhibcinaayo oo beerka ah. Waa la ii dadaalayay runtii, oo waxaa la dhahayay habeenisoo bay qabtaa, marka way ka fiicnaanaysaa. Mana garanayo sanaaca malaha soomaalida wax u cilaajistaan waaye. Almiin markii ugu dambeysay dhakhtaraa la geeyey, dhakhtarkii markii la geeyeyna wuxuu dhahay sida ugu dhaqsiyaha badan waa in gabadhaan Muqdisho loo geeyaa, dhakhaatiirta Muqdisho inay wax ka qaban karaan ayaa laga yaabaa, indheheeda biyaa ku furan, soo fursad yar ayay haysataa. Waa la soo waday Muqdisho la keena, dhakhtar Muqdisho la geeyey, tabcan maxsuusti laakiin dalmara umaleynaa inuu ahaa. Almiin dhakhtarka wuxuu dhahay gabadhaan rajo bay leedahay, indheheeda rajo bay leeyihiin,
لكن سوى حالي كجبان هاي إنا سميسان داوين كان إنا أسيسان سيدو كلنا سيدو نقص يها بدن أدي بدها وجيسان داوين كان حيونا قدونا كلماتي أو إنها كيلالي أو إنه كحبان يعني قيان كيسين وفر يستعمل كل ما فهم ثاني المهم تصور هاي قولي مركي لي كان أنا الحمد لله أبي أجوجي أبنا وحدة هاي جودها محاها يسوع نفقة درو وأنا إنا أنسيا وحيابا النفقة كويلة يسوع وحوا هدا أبي سينا وحيابا النفقة كويلة وحلاقيها بقى أذيع ما أنت دعوانا إنا وحص نفقة وأركتيد أم وحوا ناقصنا وأركتيد وأنا مضح أرجع وأنا مسنا يقف كمركي إن ده على قبط إن أنسينا مضح أري صدق لنا كاروت قف كستو أجي هاي في ما تكأم فإذا ذا كاروت كوجرتو أنا كأنا وأبدأ أكسون هاي لكن سأيضا حنون كستداو مو أهن إن ده أنا حنون بضنا وجه كارو أوكي مركا كمد ما أهن كاروت كعرون حنون ككل كوم أو كلا وحقي فإذا أطعي بلهن صا مالنتي حالي كنا يمكن كيلو لغاية بعدين لغاية نقول جوز ما أنتوا نمو هذا جوز أو قسم يسان كاروت علي سيناي سدوا كلام مضح عري سد حب مصلا وحب عمل ولي كريناي مرق لسنة وعادة هلب كسنة وعناي مدو أسبوع سس مركب كسعودي واحد سيد درا ما إنا عنده مقدسي كلام مقدسي كلام مقدسي كلام دكتور كمرك اللي جاي وحداي دين أنا محايد إن أجا ودا محنا فقيك إلى ليا عدين كنا محاسسين نفقاسيسين سو إن ده هذا سسنة وحول غيا با كويسو صوبتوا إيه جودا إن ده بيا أو فرتي marka qofka oo indhaha ay qaleel ka noqdaan ha loogu tala galay madax aragay waxyaabaas ama magacis bashan carrot kala siyo sida vitamins indhaha u soo celiso ama qoyaanka indhaha u soo celiso laakiin aniga indheega miga qalalin biya ku furtay in biyi way adkaadeen oo way fadhiisteen kadibna waqtigi intii la iska dab warwareegay madama xaaladda muqdisho iska xumeed انتي لسك دبر وريجا هذه واحد كوسي درس ضي مدة أفر بلاد إيه انتي للرادين هاي بحتانكي أنكو بحاي مركا واحد تجي دلك سعودي عربية أو مركا هاي جوتي إسبيتال بدن على إيجي أكتر كستي وحيد هاي حدا إيه كان له أفر بلاد كهر وحبه مقبن كري لكن هاد واحد مقبن هاي مقبن كري أكتر كستي إيجي وحيد هاي حدا إيه كان له أفر بلاد كهر وحبه مقبن كري حدا إيه كان له أفر بلاد كهر وحبه مقبن كري مثل كلا جوانا ندي هذا والد يدجي أو حيابلز وحالسي وحيابنا نفقه أو في دي سي بي ده هو في دي ستان وين أتكارين قلينا كم صمين كرنا نركا على سكس برا إن إلهها أجرها إنك سيو سيدو كلنا مركا بحوي كحرب بيها إن ده مركا سكوف ما يلحري هذانا براشر كي إن ده ولي سيف عن لو محرين بكس بيه هذا مركا أتكارين سيف عن لو محر كرا أوكي ما هذا الجوجو ما هن كم قبي بيسهم دول اللي ما عقبت يعني الحمد لله إن ده ولا هاي وانو كفر احسنه لكن محاجرو حنونا لكل ما بريشر كيغا زائد وقرا حدا مركي جرتو كلا حنونا صدنا لكل ما الحمد لله محان تاريخ ذي مركي لأغا هاللي برامج كانو حاول ملايانا يا ميلا بدن انو جوغو مركي قار انا صوت عبتي لكن انت اوفا فريستو انا عادو وش هكاي ما انت ايقو هريسو سببتو ايه وبرامج انيقا سامين ويا شيء وانا قدر كيلاي انكستو ويا هاي هذا نوحا لايا هدي مركي اساس انها اغا شيء جنيسي اسلا مركي هريس بتالي اجي لها إن ده هاي وحبة لقى قبل كري أرجو على حالها الحمد لله إنك استوى إلهي وحكى سيقرا لك زي تاعي مركا أذيك هويو أما أبايو أما أبوي أما أبو إنت بقى إن فاميلي جينا هدوج هدا أدري إنتو تقف إن ده كشيء قرايو هيسن حتى أذيك ما أنت دين ده لقى هايو أو كدري ميس الحنون أما كدري ميس وحيا بها قار وحلقة يا بقى كل كومة إني إن ده كا قوتي أما حلقة يا بقى حنون كس إنه كوسوس أو كوسوس على أما كوسو وجهني مركا إنا نقدر تكتيد سنت كستقفكو حلو ده يعني تشك أب إنه يديس كوسا مايا وحيا بها كوسا وكردي إنه أقعده ومهم أوكي لكن عرورتا وإنا سقاس وقور قبنا أنا مركا هذا ويرنا حنون كي جنا مركا مدري مكرين صو عرفت أك ويرير بليز كورقبة أو مركا حد يكون شكتان علاط أما هنقطة إندها أما هنقطة رجها أما هنقطة حتى يجلكوا الملك مدة حد يكون شكت وقدام ليش ثاك شيء أنا حبينا صنن هذه المحلة مجي عيسى شقوا وح إسك عادي وح بين معها سدوا كلنا هكل أرض السنة على الصومال ذا هكل أرض إنا ملح عرسي سيد أما إنا وح أبنا فقاء ورا رايسيد هرت مركا هرت أقترك وتك تلوينكو كسينا قاضو هدي مركز داو وطهينا والأصاب كوصوت الماما هدينا وحي داو وهينا كفو قاو ايوكو ليه هاي الحمد لله
أنا هاد وليس ودد علي ومركي اللي واركينا عندي قصان نيسون وقدي وحال لاي قودة أمي همي نسوه هسا ما ننكست وحالي وشو باي بير من ده سنة طبعا عافي مادك ملنعين لكن عافي ماذا للرب صدق الأبي مركو إسينا من حرق كارت مركو إسينا إنا أكيد وحو إلى ربي إنا عندي إفق نظان أم آوح أركو إلا أنا حريستو أنت أبي هذا أرجع لهاي إلا أنا حريستو إلا أنا أودن بنافو محلا يومي عيسيك وحو صص وقسمينا لحي هاد وأبك استصمالي أم هويك استصمالي مثلنا إنا نفق ضر إنها ردو ماذا حري إيو كاروت نلبسو عليو بليس أم بليس أحبابي المهينة إسبتال جيا كورقبة لقاتير تتردى إنصاص يا نقاطة حلون كل كوما وحنون أدوين هادو نكسبتي عالم كأذا وكسبتي وبي عندها كفر تأكد من البروبلم قف أوكينا يو أو حتى يعني سيد العمل أو نقوم كرا وإحنا لا نقبل كريم لكن سوى حنوك كلية أو وفر صدفة عن وهدي نقص لا جار قفك على طول بيها لا جميرة أما بيحرى الله سمعنا بس ما يقف أقانا أو إله كل كوما أنت يكون عضي هذا إله كبد بالي سف ضدنا نختارك مركب أوتان بي لا جحرى أما الله كل كوما قف كان هايو أو لا جاري مركب أحبابي المهينة أذنك هكو إن رترنا قعمهينة صوبته الصومالي هذا والله العظيم ضد كنا فضاء كان هم ضد كعرق لا مارو ما سكت وحار كيسا المآت ويرير أو إندها لا وحار كيسا كوبد اللي يرق أو إندها لا يعني أنا كأهان آذن وبنان هاي محلا إيشك ضد كيرير أو عرق لا هذا أو بظن هاي هل كعالم كلا أولين عسى وكف يعني صوبته إيه عنق مركو صورة شجك أبا لقينا نقترا لقينا إندي سؤال جور قبايا أنا كلا كن عنق واسك وظن أنا حنون كسي إندي سي وحاس كمور قبانو هدو عملوا دو وحشتنا وحلو سمينا يا صنع الصومالي لو سمينا كدي من عنق بروبلم إندي سمي سوق بيلايا عذينا علاس كونا خلاص عنق إنه لش يصير مستقبل كيس إنه علاس كونا قتال جيابا الحمد لله على كل حال إله ما أسكله إله سبحانه وتعالى وحليها بعد أعوذ بالله من الشيطان الرجيم وعسى أن تكرهوا شيئا وهو خير لكم وعسى أن تحبوا شيئا وهو شر لكم والله يعلم وأنتم لا تعلمون أني أضيب مؤقن وحقير نوعه وحلقي أبا وحنا جعشين وحس أجعشين أي شر إذيهين وحلقيها ووحينا نعبتي وحس أن نعبتيهن إني خير إذيهن إلهي أنا أوك أنا كان وحموقين وأنا سيد الصح سلميداس الحمد لله على كل حال وفرح صنع إلهي قدر كيسا لكن سا وحان جعلنا هاي إلهي وحقنا ولا تلقوا بأيديكم إلى التهلكة جعمينا إذن كنبها أسكوه قيسانينا سوى كود ذالة عرفتينا إن دهنا هالبارو إن برامج كان معها البرامج كوفي عن تاني بس إنا كهله وبرامج لو بهني على قاتل إنا كسوة فلسطين ضدك كوعي جليان سدوا كلنا لو بهني هاي ضدك أقانت لا حنون كان أقانت ولا هنا إنا كهلان أم حنون كان ديب كوسو قاري مركا وبرامج لو بهني وعي جلين بدن إلا قسميه وإذا جعل أحبابي وحنين كعصنا بليز جنو كذا كعصب تاي سبسكرايب إيسار سيا يجون قط يدير جلين أيدير جلسيد وحن جعل وحياة بدن وحكة فيدان إنا يدين سو جلين إن شاء الله السلام عليكم ورحمة الله.